هڻان قطر آرائي آرائي مون سڀ بليٽ ڪري ڇڏيا پر آئون نڀاڳو اهڙو آهيان جو مطلب وڃ 11 ٿين پيا، ٽائيم ڏسي گهڻو ٿيو آ، 11 ٿين پيا، اڃا گراهڪ گراهڪ روزي رهيا ڇا؟ ايتري قدر نڀاڳا به ڪونهي، ايتري قدر به بيرون ڪونهي. مون کي ڪٿي وٺي آيو آهين؟ دوست توکي خبر ڪونهي، هي وڏو فيمس نائي آهي هتي پوري شهر جو. ها، وار وار ٺاهيندو آهي، ڊزائن وزائن انهن جا وي آء پي ٺاهيندو آهي. هي صرف وار وار به نه پر مڇيون مڇيون به ٺاهيندو آهي. ها. ڪري وار ڪٽڻ وارو نائي آهي. ها هائو. ها هائو هائو هائو، اهو ئي اهو ئي اهو ئي آهي، ٻيو ڪير ئي ڪونهي، اهو ئي آهي، وڃ. هن وٽ به وار ڪٽڻ ها هائو، جام ٿا اچن. مون کي ميلي تي وڃڻو آهي، جلدي ڪر ابتو ڪر، وار ڪٽڻ وارو تون آهين، وار ڪٽ. وار ڪٽڻ وارو آهيان، ايڏو تڪڙو ڇو ٿو ٿين؟ موچڙا کائي آيو آهين ڇا؟ موچڙا ڪونه کائي آيو، مون کي دير هجي، ميلي تي وڃڻو آهي. بيهڻو پوندو پٽ، 11 ٿيا آهن، 11:30 بجي تائين وارن جي ڪٽائي شروع ڪنداسين انشاء الله. ايترو يار مون وٽ ٽائيم ئي ڪونهي، آئون وڃان ٿو ٽڪڙ. ميلي تي ڇا چوري جا پئسا آهن تنهنجي کيچي ۾ ڇا آهي؟ چوري جا ڪونهن، پنهنجا ئي آهن. پنهنجا ئي آهن. ڏسان ٿو مون کي چور ٿو اچين تون. چور ٿو اچي، خيال ڪر تنهنجي به جيب ڪٽي وڃي. منهنجي ڇا ڪرڻ، آئون اڳئين ڏسين ٿو بليڊ ڪيو ويٺو آهيان قطر. رڳو آئون وار ڪونه ٻيو ڪم به جام ڪندو آهيان. هل ٺيڪ آهي، منهنجو ٺاهه دير به ٿي. وڏو تڪڙو به ٿي. ماء پيء جو هڪڙو آهين ٻه آهيو؟ ٻه آهيون. ٻيو نڀاڳو اهو ئي تو جهڙو ئي هوندو ٻيو. ها ها، تو جهڙا ئي سڀ آهيون. هل ٺيڪ آ ٺيڪ آ، هلي تون وڃ هيڏانهن پاڻي هن بوتل ۾ گهٽ آ، وڃ ڀري اچ پوء تنهنجا وار ٺاهيان. شاباش، جلدي اچ جلدي اچ جلدي اچ. اڙي هي ڪهڙي قسم جو نائي آهي، بي گروپ گرهڪن کان وٺي ٿو. هي بابا هن نائي جو اسٽائل آهي اهو. توکي بد اخلاقي سان ڳالهائي ٿو. تون منهنجا وار هيڏانهن هيڏانهن هيڏانهن، توکي ٻيو ڪو نائي ڪونه مليو آهي؟ نه نه. هل ٺيڪ آ، پاڻي اچي ويو؟ ها. ڇڙا پاڻي جي ڇا تنگي آ، بند ئي ته ڪونهي، اڌ بوتل کان ئي گهٽ ڪري آيو آهين. ڀائي ايترو واٽر ۾ هلي ئي ڪونه پيو، آئون ڇا ڪريان؟ ڇا پي آيو آهين ڇا ڪجهه؟ پيان آئون ڪونه پاڻي. پاڻي پيئين ڪونه؟ ملي ته پيئين. هل ڪرسي ڪر، شاباش پٽ هل. هل هليو هليو هليو، هن ڪنڊ ۾ رک، هتان برسات برسات پوء ڪونه ٿي اچي. اي خبر نه ٿي چيو ڪي نه گراهڪ چور آهن. گراهڪ ڪونه چور آهيان، پر تون هل منهنجو وار ڪٽ، مون کي دير مون کان پڇيو اٿئي ويهي رهيو آهين. چئي مون کي ويهڻ ڏي، ڏسان شيشي ۾ نظر بظر اچي وئي صحيح. ها ها، صاف نظر اچي ٿي. ڪرسي کي ٿوري اڳتي ڪر، ڪرسي کي ٿوري اڳتي ڪر. ها هتي صحيح آهي. ها هتي صحيح آهي. هلي ٽوال لا. چيل ته ٻڌ. هن پاسي هيڏي هن. چيل ته ٻڌ. شاباش. کيچي ۾ سامان وامان ڪو هجي ته ٻاهر ڪڍي اچ. ڇا چوري ڪرڻ تي؟ آئون چوري ڪونه ڪندس، ٻاهر ڪڍي اچ. پورو منهنجو اسٽائل آهي اهو ٻاهر ڪڍڻ جو. اسٽائل آهي، سامان وامان ڪو آهي ڪونه، هي پئسا رڳي. ها هي سنهي وي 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 هل ٺهي وي. جتي لاهه پٽ، جتي لاهه. ها. جتي لاهه. خبر ڪر ته آئون ٻڌائيندس ڪهڙي قسم جو ماڻهو آهين. شروع ڪرون پٽ؟ ڀلي ڪر. موڪل آهي تنهنجي؟ موڪل آهي. وار آئون پنهنجي ترڪي نه ڪڍندس پوء رڙ نه ڪجانء. نه، نه. باقي ڪٽائي تنهنجي اهڙي ڪندس صفا جهڙو لاٽون. جهڙي ڪر تنهنجي مرضي آهي. ها؟ تون نه پوء مون وٽ توکي ڏس ڪين ته مون کي ڪٿان آيو ڪٿان آهين تون؟ آئون پري پنڌ آيو آهيان هتي ته تنهنجو نالو ٻڌو آهي، هي نائي سٺو آهي، وار سٺا ٿو ڪٽي. انهيء آهيان ڀلي آئون پڇيل مشهور آهيان ائين ڪونهي نه. مشهور آهين نه انهيء جي ڪري ته آيو آهيان. ها چلو ٺيڪ آهي، بوتل ڪاٿي ري؟ بوتل پاڻي ٿورو تري ته نه پٽ. پنجي تري ته نڀاڳ آئون ته ڪونه ٿو وار ٺاهيان. پاڻي ٽيسٽ ڪر، کارو آهي مٺو آهي؟ هي ته کارو آهي. ڪڏهن وار ٺهندا پٽ. هاري نڀاڳ بوتل کي هتي سامهون جاء تي ٽنگ. ها هتي هي اڙي خانو ٺهي پيو نڀاڳ. هي هي يار ٺيڪ آهي. ها هاڻي هي ڪر ٻانهون کچ. ها هي مٽا هي هي مٽا شاباش. ها ها ائين هو. اڃا ٿورو هيٺ. ٺيڪ آ، هي ٻانهون ائين مٽا. ها ڪليئر آ، زبردست، واه واه. ٺيڪ آهي، هاڻي ڪٿان شروعات ڪريان؟ مونکي ٻڌا، تون ٻڌا. شروعات هاڻي ڪٿان ڪندو؟ هتان ڪهڙي ڏاڙهي شروع قبضي واري ٻني هجي ڪيو ڇا ڪهڙي؟ ها ها، اڳي ڪهڙي نائي واري ويو؟ اڳي نائي اهڙا شهر ۾ جام آهن. چلو ٺيڪ آهي، ٺيڪ ٿا ڪرون. شاباش، هن ٽنگ کي مٿي ڪر پٽ. ها مٿي مٿي، اڃا مٿي ڪر. ها ٺيڪ آهي، خوب گورو مٿي ڪر. اسٽائل جو ڪران اسين طريقو نمبر 13 ڪندا آهيون. هاڻي شروعات ڪران؟ ڏاڍو ڏرايو سڀ جهڙو چماٽو. پٽ، هي ڪپڙا هي وارن ۾ خراب ڪندو ڇا؟ نڀاڳ وئي ڇا؟